جنهن جو تحرڪ به تاريخ لوڏي ڇڏي، جنهن جي همت هماليا کان اوچي هجي، جنهن جي للڪار لشڪر به لرزي ڇڏي، جنهن جي لفظن سان فولاد ڦاٽي پوي، جنهن جي سوچن جا اڻکٽ هجن سلسلا، ها فلڪ کان فڪر ٿو مٽي فاصلا ۽ زبان سان ذڪر ۾ ڪري زلزلا، سنڌ ڄڻندي اچي روز اهڙا ٻچا، کير جهڙا اڇا، سون جهڙا سچا. جن لئه منزل هميشه رهي منتظر، قافلن جي اڳيان هئا قدم معتبر، شينهن جهڙو جگر، باز جهڙي نظر، شينهن جهڙو جگر باز جهڙي نظر راهه مشعل رهيا ٿيا جتان رهيا گذر وقت مردار جا او اڙي منصفو سنڌ ساڳي اٿئو سوچ جو هڪ دفعو ڳالهه پاڙن ۽ ذاتن کان ٿي وئي پري باهه مذهب جي نالي مٿي پئي ٻري هاڻي شريعت به فرقن اندر پئي ڦري ٻانگ هن جي جدا ٻانگ هن جي جدا فرض واجب وضو سڀ بدلجي ويا هڪڙو انسان آ ٻيو مسلمان آ روز فتني جي فتويٰ ٿي جاري ٿئي، روز ڪارو ٿئي، روز ڪاري ٿئي، روز فتويٰ جو صاحب ٿو فرمان ڏي، روز نياڻين جا مذهب مٽايو ڇڏي، ڌرم مان پيو ڪڍي، دين واري ڪري، دين واري کي ماري پيو ڪاري ڪري، تو جي اسلام ڄاتو ته ڇا ٿي پيو؟ تو جي اسلام ڄاتو ته ڇا ٿي پيو؟ تو جي احرام پاتو ته ڇا ٿي پيو؟ دين تنهنجو نه آ، ڌرم تنهنجو نه آ، باب ڪهڙا پڙهين، ڀرم تنهنجو نه آ، منهنجي نگري مان هڪڙو ئي نعرو لڳو، جيڪو انسان لئه سو ئي انسان آ. عشق آدم سان آ، عشق ايمان آ، منهنجو مخدوم ڏس، منهنجو منصور ڏس، تن جي تاريخ پڙهه، تن جو منشور ڏس. ها عنايت جو اسلام ايندو وري، منهنجي نگري مان منهنجي نگري مان نينگر ڪو ٿيندو وري، ڪن کولي تون رک توکي چوندو وري، مان وفائن جي مٽي مان پيدا ٿيل، مان سچائي جي سڳڙن سندو سانڍيل، مان عقيدي جي اڳڙين ۾ قابو ٿيل، منهنجي مذهب ۾ دوکو دغا ڪونه آ، منهنجي شريعت ۾ ڪنهن جي گلا ڪونه آ، ڪنهن لئي سازش، ستم يا سزا ڪونه آ، هڪڙو آهي خدا ٻيو خدا ڪونه آ، جست خاڪي کان جيڪو جدا ڪونه آ، جست خاڪي جي چاهڻ خطا ڪونه آ، جست خاڪي جي چاهڻ خطا ڪونه آ.